सूरतुल हदीद यह छु मदनी आत मन 29 आयात तो 4 रुकू। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाह ताला संद नाव सत युस बे इंतहा मेहरबान तो रहम करन वोल छु। सब्बह लिल्लाहि मा फिस समावाति वल अर्दि व हुवल अज़ीज़ुल हकीम। अल्लाह ताला सं तस्बीह छ करमस प्रत तम चीजन युस जमीनस तो आसमानन मज छु। सू छु गालिब तो हिकमत वोल। लहू मुल्कुस समावाति वल अर्दि युह्यी व युमीतु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। जमीन व आसमानन हिंद सल्तनतुक मालिक छु सुई, जिंदगी छु बख्शान तो मौत छु दिवान, तो प्रत चीजस पर छु कुदरत थावान। हुवल अव्वलु वल आखिरु वल्ज़ाहिरु वल बातिनु व हुवा बिकुल्लि शैइन अलीम। सूई छु अव्वल ते तो आखिर ते तो जाहिर ते छु तो बातिन ते। यानी येल किहिन ओस न तेल ओस सूई, तो येल किहिन रोज न तेल रोज सूई। सु छु सारवी जाहिर खत खसित जाहिर, तिकाज दुनियास मज यह कैसा ते ज़हूर छु सु छु तम सिंदनी सिफातन तो अफालन हुंद तो तम सिंदी नूरुक ज़हूर। तो सु छु प्रत बातिन खत खसित बातिन, तिकाज हवासो सहित तम सन जात महसूस करन छु दरकिनार, अक्लो फिक्र तो ख्याल ताम हेक न तम सन हकीकत तो तर्ज लबित। तो तस छु प्रत चीजुक इल्म। हुवल्लज़ी खलक़स समावाति वल अर्द फी सित्तति अय्यामिन सुम्मा इस्तवा अलल अर्श। सूई छु यम सारी आसमान तो जमीन 6 दोहन मज पैदा कर, तो पत सपुद अर्शस पर जलवगर। यअलमु मा यलिजु फिल अर्दि व मा यख्रुजु मिन्हा व मा यंज़िलु मिनस समाइ व मा यअरुजु फीहा। तम सिंदिस इल्मस मन छु यह कैसा जमीनस मज गसान छु तो यह कैसा अमे मज नेरान छु, तो यह कैसा आसमान पे वसान छु तो यह कैसा अत मज खसान छु। दोमेन लफ्जन मज वनो जी सु छु महज कुलियातन हुंद योत आलिम के, बल्कि छुस जुजियातन हुंद इल्म। अख अख दान युस तहन तल गसान छु, अख अख वथर तो कोट युस जमीन मज फटान छु, रूदुक अख अख कत्र युस आसमान वसान छु, तो बुखारातन हुंद प्रत मकदार युस समंदरों तो झीलों पे वथित आसमानस कुन खसान छु तस दर नजर। तस छ पाय जि कुस दान कत जाय छु जमीनस मज, तवे छु सु तथ फाटवित कोट कड़ान तो तथ छु परवरिश करित फांपलावान। तस छ पाय जि बुखारातन हुंद कूता मकदार कमि जाय पे छु वोतमुत तो कोत छु वोतमुत, तेली छु सु तिमन सारनी जमा करित उबुर बनावान, तो जमीन के मुख्तलिफ हिस्सन मज बगरित छु प्रत जाय हिसाब सान रूद त्रावान। वहुव मअकुम ऐनमा कुंतुम वल्लाहु बिमा तअमलून बसीर। सु छु तोह सत येते तुह छिव, यस काम ते करान छु तथ छु सु वुछान। लहू मुल्कुस समावाति वल अर्दि व इलल्लाहि तुरजउल उमूर। सूई छु जमीन तो आसमानन हज बादशाही हुंद मालिक, तो सारी मामलात छ फैसला खतर तस कुन रुजू यवान करना। युलिजुल लैल फिन
النهار ويولج النهار في الليل وهو عليم بذات الصدور. سُے چھُ رٲژ کران دۄہس منٛز تہٕ دۄہس کران رٲژ منٛز دٲخل تہٕ دِلن منٛز پوٗشیٖدٕ راز تام چھُ زانان. آمنوا بالله ورسوله وأنفقوا مما جعلكم مستخلفين فيه. ایمان أنِو خۄدایس تہٕ تٔمۍ سٕنٛدِس رسوٗلس پٮ۪ٹھ. یتھ جایہِ چھُنہٕ ایمان اننہٕ نِش مُراد محض زبٲنۍ زبٲنۍ اسلامُک اقرار بلکہِ چھُ پزِ دِلہِ ایمان انُن تہٕ خرچ کٔرِو تِمو چیٖزو منٛزٕ یِمن پٮ۪ٹھ تٔمۍ تُہۍ خلیٖفہٕ چھِنو بنٲومٕتۍ. فالذين آمنوا منكم وأنفقوا لهم أجر كبير. یِم لُکھ تۄہہِ منٛز ایمان انن بیٚیہِ کرن مال خرچ تِہنٛدِ خٲطرٕ چھُ بوٚڑ اجر. وما لكم لا تؤمنون بالله والرسول يدعوكم لتؤمنوا بربكم وقد أخذ ميثاقكم إن كنتم مؤمنين. تۄہہِ کیٛاہ چھُو گوٚمُت زِ تُہۍ چھِو نہٕ خۄدایس پٮ۪ٹھ ایمان انان حالانکہِ رسوٗل صلی اللہ علیہ وسلم چھُ تۄہہِ پننِس رۄبس پٮ۪ٹھ ایمان اننٕچ دعوت دِوان. یتھ جایہِ تہِ چھُ ایمان اننہٕ نِش مُراد پزِ دِلہِ ایمان انُن تہٕ تٔمۍ چھُنو تۄہہِ عہد ہیوٚتمُت یعنی اطاعتُک وعدٕ اگر تُہۍ پٔزۍ پٲٹھۍ مانن وٲلۍ چھِو. هو الذي ينزل على عبده آيات بينات ليخرجكم من الظلمات إلى النور وإن الله بكم لرؤوف رحيم. سُہ چھُ اللہ تعالیٰ یُس پننِس بندس پٮ۪ٹھ چھُ صاف صاف آیات نٲزِل کران تاکہِ تۄہہِ انیو انہِ گٹو منٛز کٔڑِتھ گاشس کُن تہٕ حقیٖقت چھےٚ یہِ زِ اللہ تعالیٰ چھُ تۄہہِ پٮ۪ٹھ سٮ۪ٹھاہ شفیٖق تہٕ مہربان. وما لكم ألا تنفقوا في سبيل الله ولله ميراث السماوات والأرض. ٲخر کیٛاہ وجہ چھُ زِ تُہۍ چھِو نہٕ اللہ تعالیٰ سٕنٛزِ وتہِ منٛز خرچ کران حالانکہِ زٔمیٖنُک تہٕ آسمانن ہُنٛد میٖراث چھُ خۄداے سٕنٛدی خٲطرٕ. اتھ چھِ زٕ مطلب. اکھ یہِ زِ مال چھُنہٕ ہمیشہِ تۄہہِ نِش روزن وول اکہِ دۄہ چھُ لٲزمن تۄہہِ یہِ ترٲوِتھ گژھُن تہٕ اللہ تعالیٰ چھُ امیُک وٲرِث بنن وول. بیاکھ مطلب چھُس یہِ زِ اللہ تعالیٰ سٕنٛزِ وتہِ منٛز گژھٮ۪و نہٕ تۄہہِ مال خرچنہٕ وِزِ کُنہِ غریٖبی تہٕ تنگ دستی ہُنٛد اندیشہٕ لاحق گژھُن تِکیٛازِ یس خۄداے سٕنٛدِ خٲطرٕ تُہۍ یہِ خرچ کٔرِو سُہ چھُ زٔمیٖن و آسمان کٮ۪ن تمام خزانن ہُنٛد مٲلِک. تس نِش اوس نہٕ تۄہہِ دِنہٕ خٲطرٕ بس یُتُے کینٛہہ یُس تۄہہِ تٔمۍ دیُتمُت چھُنو بلکہِ ہیٚکِو سُہ تۄہہِ پگاہ امہِ کھۄتہٕ واریاہ زیادٕ دِتھ. لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل. تۄہہِ منٛز یِم لُکھ فتح حٲصِل سپدن پتہٕ خرچاون تہٕ جہاد کرن تِم ہٮ۪کن نہٕ زانٛہہ تِمن لُکن برابر سپدِتھ یِمو فتح حٲصِل گژھنہٕ برونٛہہ خرچومُت تہٕ جہاد کوٚرمُت چھُ. أولئك أعظم درجة من
الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير. تہند درجہ چھ تمو کھت کھسِتھ یمو پوتس خرچو تہ جہاد کور اگرچہ خدایان چھ دشوین سۭتۍ رٕتۍ وعدٕ کٔرمٕتۍ. امہ نش سپد معلوم زِ ییٚلہِ تہِ زانٛہہ اسلامس پٮ۪ٹھ سُہ وقت ییہِ یتھ منٛز کفر تہٕ کٲفرن ہُنٛد پوتر گوٚب آسہِ تہٕ بظٲہر آسن نہٕ اسلام کہِ غلبٕکۍ آثار دوٗر دوٗر تام نظرِ گژھان، امہِ وقتہٕ یِم لُکھ اسلام کہِ حمایت خٲطرٕ پنُن جان مٔنڈِس پٮ۪ٹھ تھاون بیٚیہِ کرن مال خرچ، یِہنٛدِس مرتبس واتن نہٕ تِم لُکھ یِم کفر و اسلام کہِ کشمکشُک فٲصلہٕ اسلام کِس حقس منٛز سپدنہٕ پتہٕ قۄربٲنی دِنۍ. یہِ کینٛژھا تُہۍ کران چھِو، اللہ تعالیٰ چھُ تمہِ نِش باخبر. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له وله أجر كريم. کُس چھُ یُس خۄدایس دی قرض، رُت قرض، تاکہ اللہ تعالیٰ دی اتھ کینٛہہ گۄنہٕ اضافہٕ کٔرِتھ واپس تہٕ تس خٲطرٕ چھُ بہتریٖن اجر. یہِ چھےٚ اللہ تعالیٰ سٕنٛزِ کریٖمی ہٕنٛز شان زِ اگر انسان تٔمۍ سُنٛد عطا کرنہٕ آمُت مال تٔمۍ سٕنٛزی وتہِ منٛز خرچایہِ تیٚلہِ چھُ سُہ تتھ پننہِ ذمہٕ قرض دِوان قرار، بشرطیہ کہِ سُہ آسہِ قرضِ حسن یعنی رُت قرض، یعنی خٲلص نیتہٕ سان یی کُنہِ غرضہٕ ورٲے دِنہٕ. اتھ قرضس متعلق چھِ اللہ تعالیٰ سٕنٛدۍ زٕ وعدٕ، اکھ یہِ زِ سُہ دِیہِ کینٛہہ گۄنہٕ ہُررٲوِتھ سُہ واپس، بیاکھ یہِ زِ سُہ کرِ اتھ پٮ۪ٹھ پننہِ طرفہٕ بہتریٖن اجر تہِ عطا. يوم ترى المؤمنين والمؤمنات يسعى نورهم بين أيديهم وبأيمانهم بشراكم اليوم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك هو الفوز العظيم. تمہِ دۄہ ییٚلہِ تُہۍ مومِن مرد تہٕ مومِن مستورات وٕچھو زِ تِہُنٛد نوٗر چھُ تِمن برٛونٛہہ برٛونٛہہ تہٕ تِہنٛدِ دٔچھنہِ طرفہٕ دوان. یتھ جایہِ ہیٚکہِ اکھ سوال أکِس شخصہٕ سٕنٛدِس ذہنس منٛز شک پٲدٕ کٔرِتھ. سُہ چھُ یہِ زِ برٛونٛہہ برٛونٛہہ نوٗرُک پکُن چھُ فِکرِ تران، مگر نوٗرُک صرف دٔچھنہِ اندٕ دونُک مطلب کیٛاہ چھُ؟ کیٛاہ تِہنٛدِ کھوورِ طرفہٕ آسیا انہِ گوٚٹ؟ امیُک جواب چھُ یہِ زِ اگر اکھ شخص پننِس دٔچھنِس اتھس کٮ۪تھ گاش ہٮ۪تھ پکان آسہِ امہِ گاشہٕ سۭتۍ گژھِ کھووُر اند تہِ روشن، مگر حقیقت چھےٚ یی زِ گاش چھُ أمِس دٔچھنِس اتھس کٮ۪تھ. تِمن یی وننہٕ زِ آز چھےٚ بشارت تُہنٛدِ خٲطرٕ، جنت آسن یِمن بٔنۍ کِنۍ کۄلہٕ آسن پکان یِمن منٛز تِم ہمیشہٕ روزن. یِہے چھےٚ بٔڑ کامیٲبی. يوم يقول المنافقون والمنافقات للذين آمنوا انظرونا نقتبس من نوركم. تمہِ دۄہ آسہِ منافق مردن تہٕ منافق زنانن ہُنٛد حال یہِ زِ تِم ونن مومِنن، ہے اسہِ کُن وٕچھتو تاکہِ أسۍ تُلہو تُہنٛدِس نوٗرس کینٛہہ فٲیدٕ. قيل ارجعوا وراءكم فالتمسوا نورا. مگر تِمن یی وننہٕ پتھ ہٹِو، پنُن نوٗر ژھٲنٛڈِو بیٚیہِ کُنہِ جایہِ. فضرب بينهم بسور له باب. پتہٕ یی تِمن منٛزباگ اکھ دیوار کھڑا کرنہٕ یتھ منٛز اکھ دروازٕ آسہِ. باطنه فيه الرحمة وظاهره من
قبله العذاب تات دروازس اندر آسہِ رحمت تہٕ نٮ۪برٕ آسٮ۪س عذاب ينادونهم ألم نكن معكم قالوا بلى ولكنكم فتنتم أنفسكم وتربصتم وارتبتم وغرتكم الأماني حتى جاء أمر الله وغركم بالله الغرور تِم ونن آلو کر مومنن کیا ٲسۍ نا تۄہہِ سۭتۍ مومن دِن جواب مگر تۄہہِ تروو پنُن پان پانہٕ فتنس منٛز موقع پرستی کٔرو شکس منٛز روٗدِو تہٕ اپٕز توقعات روٗدِو تۄہہِ فریب دِوان یوٚتام زن اللہ تعالیٰ سُنٛد فٲصلہٕ آو تہٕ ٲخری وقتس تام روٗدوٕ تۄہہِ سُہ بوٚڑ دھوکہٕ باز یعنی شیطان خۄداے سٕنٛدِس معاملس منٛز دھوکہٕ دِوان فاليوم لا يؤخذ منكم فدية ولا من الذين كفروا مأواكم النار هي مولاكم وبئس المصير لہذا نہ یی آز تۄہہِ نِش کانٛہہ فدیہ قبوٗل کرنہٕ تہٕ نہ تِمن لُکن نِش یِمو ٹاکار کُفر اوس کوٚرمُت تُہُنٛد ٹھِکان چھُ جہنم سُے چھُ تۄہہِ خبر ہٮ۪نہٕ وول تہٕ یہِ چھُ بدتریٖن انجام ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق کیا ایمان انن والٮ۪ن خٲطرٕ ووت نا وُنہِ سُہ وقت یتھ جایہِ چھُنہٕ ایمان انن والٮ۪ن خٲطرٕ مُراد تمام مُسلمان کینٛہہ بلکہِ چھُ مُسلمانن ہُنٛد سُہ خاص دور یُس ایمانُک اقرار کٔرِتھ رسول اللہ صلی اللہ علیہ وسلمن ہٕنٛدٮ۪ن مانن والٮ۪ن منٛز شٲمِل اوس گوٚمُت تہٕ امہِ باوجوٗد ٲس نہٕ تِہنٛدِس دِلس منٛز اسلامٕچ دگ زِ تِہنٛدۍ دِل پِگلن اللہ تعالیٰ سٕنٛزِ ذِکرِ سۭتۍ تہٕ تٔمۍ سٕنٛدِس نٲزِل کرنہٕ آمتِس حقس برونٛہہ کنہِ نمن ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون تہٕ تِم گژھن نہٕ تِمن لُکن ہٕنٛدۍ پٲٹھۍ بنٕنۍ یِمن برونٛہہ کِتاب ٲس دِنہٕ آمٕژ پتہٕ گُزریو اکھ زیوٗٹھ کال تِمن پٮ۪ٹھ تہٕ تِہنٛدۍ دِل سپٕدۍ سخت تہٕ آز چھِ تِمو منٛز اکثر فٲسِق بٔنِتھ اعلموا أن الله يحيي الأرض بعد موتها قد بينا لكم الآيات لعلكم تعقلون وارٕ پٲٹھۍ زٲنِو زِ اللہ تعالیٰ چھُ زٔمیٖنس امہِ کہِ موتہٕ پتہٕ زندگی بخشان یتھ جایہِ ییٚمہِ مُناسبت کِنۍ یہِ کتھ ارشاد چھےٚ سپٕزمٕژ سۄ پزِ ٹھیٖک پٲٹھۍ سمجھٕنۍ قرآن مجیدس منٛز چھُ واریاہن جاین نبوتس تہٕ کتاب نٲزِل سپدنس روٗد چن برکتن سۭتۍ ہِشر دِنہٕ آمُت تِکیازِ انسٲنیتس پٮ۪ٹھ چھِ امِکۍ تِمے اثرات مرتب سپدان یِم زٔمیٖنس چھِ روٗدٕ سۭتۍ سپدان یتھ زٔمیٖنس منٛز وۄپدنٕچ رس تہٕ صلٲحیت چھِ آسان سۄ چھےٚ پھۄلان البتہٕ بنجر زٔمیٖن چھےٚ بنجرٕے روزان اسہِ چھو نِشٲنی تۄہہِ صاف صاف ہاومژٕ بنان چھُ زِ تُہۍ ہیٚیِو عقلہِ کٲم إن المصدقين والمصدقات وأقرضوا الله قرضا حسنا يضاعف لهم ولهم أجر كريم
मर्दन तो मस्तूरातन मज यम लुक सदका दिन वल छ सदक छु उर्दू जबान मज सठा बुर मानियन मज बोलने यवान मगर इस्लाम किस इस्तिलाहस मज छ तथ अतियस वनान युस पज दिल तो खालिस नियत सान महज खुदाय सिंज खुशनुदी खतर दिन यी तो यथ मज कह रियाकारी आसन तो न यी कंस मिन्नत थावन कशर जबान मज तो अत योहे मानी तो यमो खुदायस कर्ज हसन छ दितमुत तिमन यी यकीनन कह गुन हुर्रवित दिन तो तिहंद खतर छ बेहतरीन अजर والذين آمنوا بالله ورسله أولئك هم الصديقون والشهداء عند ربهم तो यमो लोको अल्लाह ताला तो तम सिंद रसूलन पे ईमान ओनमुत तिमे पन्निस रबस नजदीक सिद्दीक तो शहीद सिद्दीक सिद्दुक मुबालगा सादिक गो पजोर तो सिद्दीक गो सठा पजोर मुराद तुथ रास्तबाज इंसान यस मज न कह खोचर युस न जह हक निश तो सेजर निश डोलमुत यस निश न यह तवक्का यी करने जि सह वन जह पन्निस जमीरस खिलाफ कह कत यम कह कत मानमच तो सह पूर खुलूस सान मानमच तम कि वफादारी हुंद आसन हक कोरमुत अदा तो पन्ने अमल सतन साबित दितमुत कर सह पज पे तुथु मानन वोल युथ अकिस मानन वलिस पज आसन शहीद यथ जाय मुराद सह शख्स युस पन्ने कौलो अमल सत हक शहादत दी لهم أجرهم ونورهم والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم तिहंद खतर तिहुंद अजर तो तिहुंद नूर तो यमो लुको कुफर कोरमुत तो सानन आयातन बुत फिरमुत तिम जहनमी اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد वार पर जनियो यह दुनिया जिंदगी छन अमे वराई कहीं खेल तो दिल रंजवन बे जीनत ज़ाहिरी टीप टाप तो तुहद पान वन अकिस थकुन बे मालो औलादन मज अकिस ब्रोह नेरनच कोशिश करें كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما अमिच मिसाल तिज जन तो अख बारिश सपज अम निश पैदा सपदन वल पैदावार वुचित सपद काश्तकार खुश पत योहे पैदावार पपान तो तुह वुछान यह सपुद जरद यानी अत आव हरुद पत यह बोस बनित रोजान وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور अत बरकस आखरत सो जाय ये सख्त आजाब बे अल्लाह तला सिंद तरफ मगफिरत तो खुशनूदी दुनिया जिंदगी छन छल यानी दोख दिन वाले सामान वराय बे कहीं سابقوا إلى مغفرة من ربكم وجنة عرضها كعرض السماء والأرض أعدت للذين آمنوا بالله ورسوله
दूरियो तो करियो अख अकिस ब्रोह नेरनच कोशिश रब सिंदिस मगफिरतस तो तथ जन्नतस कुन यमिच वुसत आसमानो जमीनस हिश छे। यह आयत येले सूरह आल इमरान किस आयत 133 सत परान तेल तुत तसवुर जहनस मज यिवान जे यम बाग तो महल अकिस इंसानस जन्नतस मज मिलन तिम आसन सिर्फ अम सिंद कयाम खतर, मगर दर हकीकत आय सारी कायनात अम सिंद सालगाह युस फराहम छु करना आमुद तिमन लुकन खतर यमो खुदायस तो तम सिंदन रसूलन पेठ आस ईमान ओनमुत। ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم। यह अल्लाह तआला सुंद फजल यस यसान छु तस छु अता फरमावान तो अल्लाह तआला छु सेठा फजल वोल। ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم إلا في كتاب من قبل أن نبرأها। कह मुसीबत छुन त्युत युस जमीनस मज या तुहंदिस पन्निस नफ्सस पेठ नाजिल आस सपदान तो अस आस न सु तम के पैद करने ब्रोह अकिस किताबी यानी तकदीर किस नविश्तस मज लिखित थोमुत। إن ذلك على الله يسير। यह करन छु अल्लाह तआला सिंद खतर सेठा सहल काम। لكي لا تأسوا على ما فاتكم ولا تفرحوا بما آتاكم والله لا يحب كل مختال فخور। यह सोरी कह अम मूजूब ताकि यह कैसा नुकसान तुह सपदो तथ पे गु नु तुह गमगीन सपदन तो यह कैसा अल्लाह तआला तुह अता फरमावे तथ पे गु नु तुह बोश खसन। अल्लाह तआला छुन तिथन लुकन पसंद करान यम पनुन पान बोड़ छु समझान बे छु थकान। الذين يبخلون ويأمرون الناس بالبخل ومن يتول فإن الله هو الغني الحميد। यम पान बुखुल छु करान बे छु बाकियन बुखुल करनस पेठ हस दिवान वन अगर कह रोगरदनी करान छु तेल छु अल्लाह तआला बेनियाज तो तारीफ करना आमुद। لقد أرسلنا رسلنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط। अस सूज पन रसूल टाकार निशानियों तो हिदायतों सान तो तिमन सत कर किताब तो मीजान नाजिल ताकि लुक सपदन इंसाफस पे कायम। यथ मुख्तसर कथ मज अंबिया अलैहिमुस्सलामन हिंद मिशनुक पूर लुब लुबाब बयान करना आमुद। खुदाय सिंद तरफ यीत्या ते रसूल दुनियास मज आय तिम सारी त्रे चीज हेत आमत। गोडनुक बैनात यानी खुलो खुलो निशानी रोशन दलाइल तो वाजह हिदायत। दुयम किताब यथ मज तिम सारी तालीमात लेखन आमत यम इंसानन हंद हिदायत खतर दरकार ताकि लुक हेकन रहनुमाई खतर यमन कुन रुजू कर। त्रेयम मीजान यानी हको बातलुक सु मयार युस ठीक ठीक त्रकर तूल तूल यह वन जि अफकार अखलाक तो मामलातन मज अफरात तफरीत केन मुख्तलिफ इम्तिहान दरमियान कस कथ इंसाफ। وأنزلنا الحديد فيه بأس
شديد ومنافع للناس وليعلم الله من ينصره ورسله بالغيب. بیٚیہِ کوٚر شِستٕر نٲزِل یتھ منٛز سٮ۪ٹھاہ زور چھُ تہٕ لُکن خٲطرٕ چھِ واریاہ فٲیدٕ. انبیا علیہم السلامن ہُنٛد مِشن بیان کرنہٕ پتہٕ أتھۍ سۭتۍ یہِ فرماوُن چھُ پٲنۍ پانہٕ اتھ کتھِ کُن اِشارٕ کران زِ یتھ جایہِ چھُ شِستٕر مُراد سیٲسی تہٕ جنگی طاقت تہٕ کلامُک مُدا چھُ یہِ زِ خۄدایَن ٲسۍ نہٕ پنٕنۍ رسوٗل قیامِ عدلٕچ محض اکھ سکیٖم پیش کرنہٕ خٲطرٕ مبعوث کٔرمٕتۍ بلکہِ ٲس یہِ کتھ تہِ تِہنٛدِس مِشنس منٛز شٲمِل زِ اتھ گژھِ عملن نٲفِظ کرنٕچ کوٗشش یِنۍ کرنہٕ تہٕ سۄ قوت گژھِ فراہم یِنۍ کرنہٕ ییٚمہِ سۭتۍ در حقیقت عدل سپدِ قٲیِم. اتھ یِم درہم برہم کرن تِمن یی سزا دِنہٕ تہٕ یِم اتھ مزاحمت کرن تِہنٛدۍ زور یِن پھُٹراونہٕ. یہِ چھُ امہِ موٗجوٗب آمُت کرنہٕ زِ خۄدایس سپدِ معلوٗم زِ کُس چھُ تٔمِس وٕچھنہٕ ورٲے تس تہٕ تٔمۍ سٕنٛدٮ۪ن رسوٗلن مدد کران. إن الله قوي عزيز. پٔزۍ پٲٹھۍ چھُ اللہ تعالیٰ سٮ۪ٹھاہ قوت وول تہٕ زبردست. ولقد أرسلنا نوحا وإبراهيم وجعلنا في ذريتهما النبوة والكتاب فمنهم مهتد وكثير منهم فاسقون. اسہِ سوٗز نوح علیہ السلام تہٕ ابراہیم علیہ السلام تہٕ تِمن دۄشوٕنی ہٕنٛدِس نسلس منٛز تھٲو نبوت تہٕ کِتاب. پتہٕ روٚٹ تِہنٛدیو اولادو منٛز کٲنٛسہِ ہدایت تہٕ واریاہ سپٕدۍ فاسق. ثم قفينا على آثارهم برسلنا وقفينا بعيسى ابن مريم وآتيناه الإنجيل. تِمن پتہٕ سوٗزۍ اسہِ پیوٚٹھُس پٮ۪ٹھ رسوٗل تہٕ تِمو ساروٕے پتہٕ کوٚر عیسیٰ ابن مریم علیہ السلام مبعوث تہٕ تس کٔر انجیل عطا. وجعلنا في قلوب الذين اتبعوه رأفة ورحمة. تہٕ یِمو لُکو تٔمۍ سٕنٛز پٲروی کٔر تِہنٛدٮ۪ن دِلن منٛز تروو اسہِ آر تہٕ رحم. ورهبانية ابتدعوها ما كتبناها عليهم إلا ابتغاء رضوان الله فما رعوها حق رعايتها. تہٕ رحبٲنیت کٔر تِمو پانے ایجاد. رحبٲنیتُک معنی چھُ تاریکُ دُنیا بنُن تہٕ دُنیٲوی زندگی نِش ژٔلِتھ جنگلن تہٕ بالن منٛز روزُن نتہٕ کُنہِ جایہِ تنہٲیی منٛز بِہُن. اسہِ اوس نہٕ یہِ تِمن پٮ۪ٹھ فرض کوٚرمُت مگر اللہ تعالیٰ سٕنٛزِ خۄشنوٗدی ہٕنٛدِس طلبس منٛز کوٚڑ تِمو یہِ بِدت پانے تہٕ پتہٕ یُس امچہِ پابندی کرنُک حق اوس سُہ کوٚرُکھ نہٕ ادا. فآتينا الذين آمنوا منهم أجرهم وكثير منهم فاسقون. تِمو منٛز یِمو لُکو ایمان اوس اوٚنمُت تِہُنٛد اجر کوٚر اسہِ تِمن عطا مگر تِمو منٛز چھِ اکثر لُکھ فاسق. الذين آمنوا اتقوا الله وآمنوا برسوله يؤتكم كفلين من رحمته
ويجعل لكم نورا تمشون به ويغفر لكم والله غفور رحيم. है लोको यमो ईमान छु उन्मुत खुदायस खोजियो तो तम सिंदिस रसूल मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम पे अनु ईमान अल्लाह ताला करो तही पन्ने रहमतुक दोगन हिस्सा अता तो तही बख्शो सो नूर यम किस गाशस मज तुह पक्यो तो तुहद कसूर कर माफ. अल्लाह ताला छु सेठा माफ करन वोल तो मेहरबान. तही पजो ये रविश इख्तियार करें لئلا يعلم أهل الكتاب ألا يقدرون على شيء من فضل الله وأن الفضل بيد الله يؤتيه من يشاء. ताकि अहली किताबन लगे पाए जे अल्लाह ताला सिंदिस फजलस पे तिहिज कह इजारदारी बे ये अल्लाह ताला सुन फजल छु तस पन्निस अथस मज यस यसान छु तस छु अता करान. والله ذو الفضل العظيم. तो अल्लाह ताला छु सेठा फजल वो